بسم اللہ والصلاة والسلام علی رسول اللہ، اما بعد۔ عزیزان محترم، مرچی مئے ماہ رمضان مبارک ءِ اولی موضوع انت۔ و لا شک ہنچو کہ ما شما سرپدیں کہ ماہ رمضان یک بابرکتیں ماہے، یک عظیمیں ماہے، رحمت اور مغفرت ءِ ماہ انت۔ اے ماہ تہا اللہ ءِ رحمت سبحانہ و تعالی نازل بنت، اللہ ءِ برکت نازل بنت۔ اے ماہ بخشگ ءِ ماہ انت، اے ماہ تلاوت ءِ ماہ انت اور اے ماہ نیکیانی ماہ انت۔ تو بایدیں کہ انسان اے ماہ ءِ قدر ءَ بکن، اے ماہ ءِ قدر ءَ بزانت اور مغرور مہ بی انسان کہ ماہ رمضان انی چنانچہ داخل بیتگ و اے دیر ءَ ہلاس بی نہ۔ ماہ رمضان ءَ ما گندگ ءَ ایں کہ ہمک سال گویا کہ شما گوشت کنے کہ ماہ رمضان کم بیانی و حقاً اللہ سبحانہ و تعالی ارشاد فرمائیتگا کہ ایاما معدودات، چند روچاں۔ لہذا بایدیں کہ انسان غفلت ءَ اختیار مہ کناں، اے ماہ ءِ تہا کوشش بکناں کہ گیش ءَ چہ گیش نیکیاں تہا وترا مصروف بکناں اے ماہ ءِ تہا۔ انچو کہ ما گوشتگ اے ماہ جلدی ہلاس بی۔ تو بہرحال شاہد ہمشیں کہ اللہ سبحانہ و تعالی اے یک عظیم نعمتے انسان سرا، وہدے کہ ماہ رمضان داخل بیت اور انسان ہست و حیات انت، اللہ سبحانہ و تعالی انسان نصیب ءَ کو کہ انسان اے ماہ ءِ تہا اللہ ءَ چہ دعا بلوٹیت، صدقہ خیرات اللہ ءِ راہ ءَ خرچ بکاں، یا انا عموماً ہرچ وڑیں نیکی بکاں، تو باید انت کہ انسان اے ماہ ءِ شری سرا قدر ءَ بکنت اور ایشی ءِ اہتمام اور اے ماہ ءِ تہا کوتاہی و سستی اختیار مہ کنت۔ و بہتر ہمے بی مسلمان واسطہ انگا چوشیں یک بابرکتیں ماہے وہدے کہ آئین سرا داخل بی، تو اولی چیز ہمشیں کہ آ اے ماہ ءِ استقبال ءَ چی وڑا بکننت۔ تو بہتر ہمشیں کہ آ اے ماہ ءِ استقبال ءَ گوں توبہ و استغفار گوما بکننت، نیکیں و صالحیں عملانی گوما بکننت۔ پرچا کہ انچو کہ ما گوشتگا، اگہ یک انسانے نصیب ءَ بہ بی ماہ رمضان اور اے ماہ روچگی اور اے ماہ تہا نیکیں عمل، تو اے یک عظیم نعمتے انسان سرا، باید اش قدر ءَ بکنت۔ تو اللہ سبحانہ و تعالی اے مبارکیں ماہ متعلق ءَ وتی قرآن پاک ءِ تہا ارشاد فرمائنیت، شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان۔ تو اے ماہ چنانچہ رحمت اور مغفرت ءِ ماہ انت۔ اے ماہ تہا اللہ سبحانہ و تعالی بازیں وتی بندے چہ دوزہ ءَ چہ آزاد کنت، آیاں نجات داں۔ دعا انت کہ اللہ سبحانہ و تعالی مارا و شمارا چہ ہمے بندان تہا شمار بکنات۔ آمین رب العالمین۔ انچو کہ علماء کرام ارشاد فرمانا گوشنت کہ اے ماہ اول یک رحمتے، اور وہدے کہ اے ماہ نیمہ دا سر بی تو آ یک مغفرتے، اور اے ماہ آخر، ماہ رمضان مبارک آخر ہمش انت کہ اللہ سبحانہ و تعالی وتی بندہانا چہ دوزہ چہ نجات دنت اور آیانا چہ دوزہ چہ آزاد کنت سبحانہ و تعالی۔ اور اللہ رسول صلی اللہ علیہ وسلم عادت مبارکہ ہمے بیتا، وہدے کہ ماہ رمضان داخل بیتا تو پیغمبر صلی اللہ علیہ وسلم وتی صحابہ کرام بشارت داتگا۔ انچو کہ مسند الامام احمد و سنن نسائی شریف حدیث انت، اللہ رسول صلی اللہ علیہ وسلم صحابہ کرامانا بشارت دیگا ارشاد فرمائنی کہ اتاکم رمضان شہر مبارک، ماہ رمضان شمئے سرا داخل بیتگ اور یک بابرکتیں ماہے۔ اللہ سبحانہ و تعالی اے ماہ تہا، اے ماہ روچگی شم سرا فرض کتگا اور اے ماہ تہا پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت کہ آسمان دروازہ پچ بنت اور دوزہ دروازہ چنانچہ بند بنت اور اے ماہ تہا بلائیں بلائیں شیطان آ ہم گوں زنجیرا بندگ بنت اور اے ماہ تہا پدا پیغمبر صلی اللہ علیہ وسلم حدیث آخری سے ارشاد فرمائنت کہ اے ماہ تہا یک ہنچیں شپے ہا کہ آ شپ چہ 1000 ماہا چہ شتر و بہتر و افضل تریں، لا شک آ لیلۃ القدر انت۔ پدا پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت کہ ہر یک شخصے چہ آئی خیرا چہ محروم بیت، معنی کہ لیلۃ القدر شپ خیرا چہ محروم بیت، تو بزاں کہ مستریں محروم آ انسان انت کہ آ لیلۃ القدر شپ رحمتاں چہ وترا آ انسان ترا محروم کنائینت۔ و ہمے وڑا ماہ رمضان فضیلت متعلقہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنیت، انچو کہ صحیح بخاری صحیح مسلم حدیث انت، اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت کہ وہدے کہ رمضان کئیت و داخل بی، جنت دروازہ پچ کنگ باں۔ اے ماہ تہا جنت دروازہ پچ کنگ باں۔ اللہ اکبر و کبیرہ۔ و ہمے وڑا پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت کہ وغلقت ابواب النار، اور دوزہ دروازہ بند کنگ باں، وصفدت الشیاطین۔ اور اے ماہ تہا انچو کہ وتی گوستگیں حدیث تہا ونتگا کہ اے ماہ تہا شیطان ہم گوں زنجیرا بندگ بنت، بلاہیں بلاہیں شیطان، تاکہ انسانانا گمراہ مکننت اور آیانا وساوسان تہا یا کہ انا گناہان تہا دور مدینت۔ آ انسان چہ بلاہیں بلاہیں شیطانی وساوسا چہ اے ماہ تہا محفوظ انت والحمدللہ۔ تو اے ماہ تہا جنت دروازہ ہمے واسطہ پچ کنگ باں، پرچا کہ اے ماہ تہا انسان گیشا چہ گیش نیکیں و صالحیں اعمال کنت۔ و ہمے وڑا اے ماہ تہا اللہ سبحانہ و تعالی دوزہ دروازگا بند کن، پرچا کہ اے ماہ تہا مسلمان، مؤمن چنانچہ چہ گناہاں چہ دیر انت، گناہاں نیمگا متوجہ نہ بی، بلکہ نیکیاں نیمگا متوجہ بی، آ گیشا چہ گیش نیکیاں تہا مصروف انت۔ تو بہرحال عزیزان محترم، ماہ رمضان یک انسانی انگا نصیبا بیت، آ اشیا یک مزنیں غنیمتے بسمجھی، اشیا یک مزنیں عظیم نعمتے بسمجھی اللہ سبحانہ و تعالی نیمگا چہ، اور آ باید انت کہ اللہ سبحانہ و تعالی نیمگا رجوع بکنت، گیشا چہ گیش اللہ بارگاہ توبہ و استغفار بکنت، پرچا کہ انچو کہ ما گوشتگا کہ اے ماہ استقبال گو ہمے وڑا بیت، اے مبارک ماہ استقبال گو توبہ و استغفارا بیت۔ وتی دل تہا ہمے چیزانی ارادہ بکن کہ یا رب العالمین، منا توفیق بدے اے ماہ تہا کہ من گیشا چہ گیش اے ماہ تہا نیکی بکناں، قرآن مجید تلاوت بکناں، یا رب العالمین، تئی بارگاہ دعا بلوٹاں، یا رب العالمین، تئی راہ صدقہ و خیرات خرچ بکناں۔ عموماً یا رب العالمین، منا اے ماہ تہا گیشا چہ گیش نیکی کنگے توفیق بدے۔ و باید ہمشی کہ انسان اے ماہ تہا پیغمبر صلی اللہ علیہ وسلم سنتاں سرا عمل بکنت، ہنچو کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم اے ماہ تہا عمل کتا، ہنچو کہ حدیثاں تہا کہ دیما انشاءاللہ مفصلاً کیت آ حدیث اور آئیے موضوع چنانچہ، لیکن شاہد ہمشی کہ انچو کہ صحیح بخاری حدیث ہیں، اللہ رسول صلی اللہ علیہ وسلم سخی بیتگ علیہ الصلوۃ والسلام، آ سخاوت جستا مکا پیغمبر صلی اللہ علیہ وسلم ہے، لیکن وہدے کہ ماہ رمضان داخل بیتا، پیغمبر صلی اللہ علیہ وسلم گیشا چہ گیش سخاوت کتا علیہ الصلوۃ والسلام۔ لہذا باید انت کہ انسان پیغمبر صلی اللہ علیہ وسلم سنت اتباع بکنت اور اے ماہ تہا گیشا چہ گیش نیکی بکنت، نفلی نماز بوان انسان، تو اللہ راہ صدقہ و خیرات خرچ بکن، قرآن مجید تلاوت بکن، صحب و بیگاہ اللہ بارگاہ دعا بلوٹ، وتی واسطہ، مات پتانی واسطہ، دوست و سیاد و عزیز و وارثانی واسطہ، عموماً دوہیں مسلمانانی واسطہ۔ دعا انت کہ اللہ سبحانہ و تعالی اے مبارک ماہ تہا مارا و شمارا گیشا چہ گیش نیکی کنگے توفیق بدیات۔ آمین رب العالمین۔ اللہ سبحانہ و تعالی مارا و شمارا و سرجمیں مسلمانا اللہ رسول صلی اللہ علیہ وسلم سنتاں سرا عمل کنگے توفیق بدیات۔ آمین رب العالمین۔ وصلی اللہ وسلم علی نبینا محمد وعلی آلہ وصحبہ وسلم اجمعین۔